Past simple talks about an action, an event which is completed in the past. It often occurs with time adverb, just like yesterday, ago, before, and it has no connection, no relation with the present. At the time of speaking, the work has been finished. Work has been started somewhere in the past. At the time of speaking, the work has been finished, which has no connection, no relation with the present, is called past simple. Past simple ہما ٹینس ایں کہ آ گپ بجنتے، کار وہد و پاسا ظاہر بکنتے کہ آ ماضی ءَ بیتا، گپ کنگ ءِ وہد و ساعتا ہلاس بیتا، آئی ہچ پیمیں واسطہ تعلق گوں حالا نیستیں۔ یا گپ کنگ ءِ ٹائم ءَ یا گپ کنگ ءِ وہد و پاس ءَ کار ہلاس بیتا بہ بی و کار ماضی ءَ بیتا بہ بی۔ ایشی ءِ بلوچی تہا پہچان استیں۔ من شتاں، ما شتیں، من شتاں روگ کار ماضی ءَ بیتا۔ ما شتیں ادا بھی روگ کار ماضی ءَ بیتا کہ انی حالا ہچ پیمیں تعلق واسطہ نیستیں۔ من ونت، من کدی ونت، گپ کنگا چہ ساری ونتا۔ انی حالا ہچ پیمیں تعلق نے، کار بالکل ہلاس بیتا۔ ما ونت، من دیست، شما دیست، گندگ کار ماضی ءَ بیتا۔ اگاں ما گوشیں تو شتے، ادا بھی کار ماضی ءَ بیتا، گوستگیں وہد و پاساں بیتا۔ شما شتت، اے کار بھی گوستگیں وہد و پاساں بیتا۔ گپ کنگا چہ ساری ءَ ما شتگیں۔ آئی ءَ برت، من برت، شما برت، اے دوئیں جملہ انت، اے ظاہر بیگیں کار وہد و پاس گپ کنگا چہ ساری بیتا۔ یا من منی گپاں آیاں، یعنی شمارا وانینگا آیاں، ایشی ءَ چہ ساری ساری درستیں کار ہلاس بیتگاں و ایشاں اے کاراں گوں حالا ہچ قسمیں واسطہ و ریلیشن نیستیں۔ سندھی توکا اشانی سڃاڻپ ایشیں کہ پہچان ایشیں ہر جملے ٺو ٺي ٺا۔ اسان ڏٺو، اسان ڏٺي، مون فلم ڏٺي، ان فلم ڏٺو، يا وا يو ئي يا، اسان، هن، اهي ويا، اهي آيا، اسان ڪيو، اسان چيو، انهن چيو، اے کار درو ماضي ءَ بیگاں۔ دو ديده، اسان ماني کاڌي، انهن ماني کاڌي، مون ماني کاڌي، ان ماني کاڌي، ماضي ءَ کار بیگاں۔ يس يا سين، آئون آيس، اسان چيو سين۔ ایلیں جملہ درو کستیں سندھی توکا پاسٹ سمپل توکا، شما ایلیں جملہ سندھی گا انگلش ءَ پاسٹ سمپل توکا ٹرانسلیٹ کنیں۔ اردو توکا آئے، آپ آئے، وہ گئے، اس نے کہا، ہم نے کہا، میں نے دیکھا، ہم نے دیکھا، میں نے فلم دیکھی، آپ نے فلم دیکھی، یا میں نے سنا، میں نے کہا، ایلیں جملہ درو ماضی ءَ گا۔ ایشیں پہچان ایشیں، ہمزو یہ اے، ای یا الف یا یا، یا چہ ہلاس باں۔ چدو ہم آئے، آپ گئے، میں نے دیکھا، میں نے سنا، آپ نے کہا، ہم نے کہا، وہ گئے، میں گئی، گا جنکے بھی، یہ گئی، وہ گئی، اس نے کہا، میں نے کہا، ایلیں جملہ پاسٹ سمپل ءَ۔ انگلش تہا اشی فارمیٹ ایشیں کہ ایشانی اکشا subject without any HV، verb twin form، object۔ ایلیں جملہ توکا ہیلپنگ ورب نئیتیں۔ پاسٹ سمپل اور پریزنٹ سمپل فرق ایشیں کہ پریزنٹ سمپل ءَ ورب فرسٹ فارم کئے، پاسٹ سمپل ءَ ورب سیکنڈ فارم کئے۔ سبجیکٹ، ورب سیکنڈ فارم، آبجیکٹ، ہچ قسم HV نئے، ہیلپنگ ورب نئے، ٹو بیز ورب نئے۔ انچو اے لہتے جملہ ایں کہ ما ادا لکھتگاں، آ پاسٹ سمپل ءَ گاں۔ I went to school، من اسکول ءَ شتاں۔ روکار ماضی ءَ بیتا۔ She saw him، ایشی ءَ آ دیست۔ گندگے کار ماضی ءَ بیتا۔ We sent messages to them، ما آیاں میسج کرتا۔ میسج کنگے کار ماضی ءَ بیتا۔ He invited me on his marriage، آئی ءَ منا وتی سیرا دعوت دات۔ دعوت دئیگ کار ماضی ءَ بیتا۔ آئی ءَ انی ہچ پیمیں تعلق نیستیں گپا۔ They called us، آیاں مارا فون کتا یا کرتا۔ فون کنگ ءِ کار ماضی ءَ بیتا۔ ایلیں جملہ یک شا انگلش تہا time adverb, yesterday, last night, ago, today, before گوں وتا زیراں۔ انچو کہ ادا اگاں ما بیائیں، ما گوشاں، I went to school yesterday۔ یا من زی اسکول ءَ شتاں۔ من زی اسکول ءَ شتاں۔ I went to school yesterday. I saw him 10 minutes ago. من 10 منٹ ساری آ دیتا۔ ٹھیک ہے۔ He invited me on his marriage last week. گوستگیں ہفتگ ءَ کسے آئی ءَ منا وتی سیر ءِ دعوت دات۔ We sent messages to them last night. ما آیاں دوشی میسج کتا۔ He phoned, they phoned us, they called us today morning. انی روچ نیم ساعتیں، آیاں مارا سوبی فون کتا۔ اینی جملہ یکشا yesterday, ago, last night, last week, today, time adverb وتی گما اور زیرنتے۔ پاسٹ سمپل جملہ ہیں، یکشا ورب سیکنڈ فارم کہتے ہیں۔ اے جملہ ءِ تہا بھی لکھتا، I went school, went second form in go way. I went school, go, went, gone. She saw him, saw second form in see a, see, saw, seen. We sent messages to them. We sent messages to them. Sent, sent second form ہے۔ پاسٹ سمپل جملہ ہے، یکشا ورب سیکنڈ فارم کہتے ہیں۔ He invited me on his marriage. آیا منا وتی سیرے دعوت دات، یا متی سیرے دعوت دات۔ Invite second form invited, invited second form invited. They called us, call second form call, call, called, called. Invite, invited, invited. Sent, sent, sent. See, saw, seen. Go, went, gone. یاد بکنے کہ پاسٹ سمپل گپ جنتیں گوستگیں وہد و پاس ءِ کارانی باروا۔ ہما کار کہ گوستگیں وہد و پاس ءَ ہلاس بیتگاں و آیانی ہچ پیمیں ریلیشن و کنیکشن و واسطہ حالاں گوں نیستیں۔ Past simple talks about the action or event which is completed in the past. It often occurs with time adverb. Yesterday, last night, ago, today. ایلیں جملہ عموماً کستیں جملہ ءِ پشتا کستیں ٹائم ایڈورب لگت کت کنت۔ I went to school yesterday. He saw me this morning. We sent messages to them last night. He invited me on his marriage one week ago. یا last week. He phoned me today morning. انیگیں وہد و ساعت نیم ساعتے، اگر من صبح فون کتی، ما ایشی پشتا ادا جت کت کنیں today morning. ایلیں جملہ ءِ پشتا time adverb yesterday, last night, ago, today کہتے۔ مطلب اے جملہ اگر ما غور کنیں بچا، من شتگاں یا من شتاں، من شتاں، ما شتیں، من ونت، ما ونت، من دیست، ادا کار وہد و پاس ماضی گیں، گوستگیں وقتے گیں۔ تو شتے، شما شتے، آئیا برت، من برت، شما برت۔ اے جملہ چہ اے پدریں کہ کار وہد و پاس گپ کنگ وہد و ساعتا ہلاس بیتا۔ اے سجیں کار ما ماضیا کتگاں، منا یعنی ما ادا گپ کنگی، ایشیا چہ ساریا اے کار بیتگاں، اے کارانی ہچ پیمیں ریلیشن و کنیکشن موجودہ وقتا یا ہستاں گوں نیستیں۔ نی گپ کنگا وہد و ساعتا اے کار درو ہلاس بیتگاں۔ ہما کار کہ گپ ءِ وہد ساعتا چہ ساری ہلاس بیتا بہ باں، گوستگیں وقت ءَ بہ باں، آیاں ما پاسٹ سمپل توکا بیان کت کنیں۔